اسان جي ملڪ ۾ هڪڙي قوم آ جنهن کي چئبو آ شڪاري. توهان وٽ به هوندي، شڪار ٻڪار ڪندا آهن، حرام به کائيندا آهن، حلال به کائيندا آهن، وري مسلمان کان نڪاح به پڙهائيندا آهن، سڀئي ڪم ڪندا آهن. ڪم حرام جا ظاهر ۾ ٻاليشاهي شڪاريء جا ڪم ڇا چوندا آهن؟ ٻالا آهن. ان ۾ هڪڙو نوجوان ڇوڪرو ان جو پيء مري ويو، شڪل جو سهڻو هو، ڪنهن مدرسي ۾ وڃي پڙهيو. عربي فارسي پڙهيائين، سمجهدار ٿيو، علم ته فضيلت ڏيندو آهي نه سائين، علم جي ڪري ان ۾ فضيلت اچي وئي، هڪڙي ٻئي ڳوٺ ۾ وڃي ويٺو، اتي وڃي هن غلطي ڪئي، سيد سڏايائين، بابا مان سيد آهيان. دوستو عزيزو! انهي علائقي جو بادشاهه هو، ان دل ۾ خيال ڪيو ته هي پڙهيل لکيل آ، سيد سڏائي ٿو، مان هن کي پنهنجي نياڻي پرڻايان. هن کي پنهنجي نياڻي جو نڪاح ڏنئين، ان سان هن کي جاء ڏنئين، گهر ڏنئين، ڏاج ڏنئين، انعام ڏنئين. قدرت منهنجي خدا جي جمل بادشاهه جي نياڻي وٺي آيو. هفتو کن ڪو نه گذريو. هفتي گذرڻ کان بعد ۾ بادشاهه چيو ته مان پنهنجو نياڻو به ڏسي اچان، پنهنجي نياڻيء جي گهر گهمي اچان. وزير هن سان گڏ آ. وزير ۽ بادشاهه ان پنهنجي نياڻي جي گهر آيا. جيئن جو اتي پهتا ته منهنجا ادا اڳئين زماني ۾ غسل خانا ڪونه هوندا ها. اڱڻ تي ويهجو ڪپڙا بيٺو مٽائي، پاڻي زمين تي پيو وهي. بادشاهه ۽ وزير جيئن جو گڏ آيا ته ننڍڙو هڪڙو بلٽڙي ڪتو هو، جيڪو وزير سان گڏ هو، انهي اچي اهو پاڻي سونگهيو. پاڻي سونگهي ڪتي ٻوٿ مٿي ڪري وٺي روڙون ڪيون. ڪتي جو روڙ ڪئي ته وزير چيو گهوڙ هاڻي ظلم ٿي ويو. بادشاهه چيو ڇا ڳالهه آ؟ چي ناراض نه ٿيو ته ٻڌايان. چي ناراض ڪونه ٿو ٿيان ٻڌاء. چي هي سيد ناهي هي شڪاري آ. هن سيد سڏائي توهان سان ڪوڙ هڻي نياڻي ورتي آ. بادشاهه ٿو چئي چريو ٿيو آن، دماغ خراب ٿي، مون نياڻي ڏني آ سيد سڳوري کي، تون وري ڇا ٿو چوين؟ چيسين نه، جيڪڏهن منهنجي ڳالهه ڪوڙي نڪري ته توهان مون کي جيري جانور جي پيٽ ۾ سبائي ڇڏجو. پڇوس سچ ڪرايوس. بادشاهه چوي ٿو ابا تون ڪير آن؟ چيسين مان سيد آهيان. چي سيد آن هي ٿو چوي ته شڪاري آ. چي نه تنهنجي وزير جو علاج ڪراء دماغ خراب ٿس. مان سيد کي شڪاري ٿو چوي پيو هي بيوقوف آ. وزير چيو جيڪڏهن تون سيد آن ته امتحان ڏي. چي ڪهڙو امتحان ڏيان؟ چي سڀاڻي تيل جو ڪڻاهو گرم ڪنداسي. ماڻهو گهرائينداسي. جيڪڏهن تون سچو آل رسول آن ته هن ڪڻاهي ۾ تيل ۾ اندر لنگهه. جيڪڏهن رسول الله جو ٻچڙو هوندين توکي تيل ڪجهه ڪونه ڪندو. اها ڳالهه ڏکي آ پر باهه نه ڏسندي آ ته مهيسر آ، نه ڪا باهه ڏسي ته ڪو شر آ، نه ڪو باهه ڏسي ته شاهه صاحب. پر هن کي مڙئي ڊيڄارڻو هو ته من باسي. هن سيني تي هٿ رکيو ته مون کي اهو شرط قبول آ، سڀاڻي توهان ڪڻاهو ڪاڙهيو مان لنگهندس. شهر ۾ پڙهو گهمي ويو، سڀاڻي فلاڻي جاء تي فلاڻي سيد جو امتحان آ، منهنجا ادا خلقون ٽائيم تي گڏ ٿيڻ جي لاء تيار ٿيون، هن دل ۾ سوچيو ته آهيان ته شڪاري، غلطي ته ڪئي اٿم پر دل ۾ سوچئين وما ارسلناڪ الا رحمة للعالمين. غلطي ته مون ڪئي آ پر رحمت للعالمين کي سڏ ڪيان من منهنجا عيب ڍڪي رات جو ڳچي ۾ ڳارو وجهي سڏ ٿو ڪري الصلوة عليڪ يا خير الوريٰ والسلام عليڪ يا نور الهديٰ يا حبيبي سيدي درماند ام من ڪه بندر حرص عصيان راند ام رحمة للعالمين يا رسول هم شفيع المذنبين يا رسول مشڪلم پيش است من در بي ڪسي يا رسول الله مارا تو بسي عاجزم درماند ام دستم بگير غير تو ديگر ندارم دستگير. اغثني يا سيدا رس يا نبي خير البشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور زال ذاتي ذڪر تنهنجو آهه راحت روح کي سيدا صلوات تنهنجي ني الم اندوهه کي درد دوري ڪر دفعو ڪڍ رنج دل جي روح کي. سون جيئن صفرو ٿيان پارس لڳي جيئن لوهه کي. اغثني يا سيدا رس يا نبي خير البشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور ري رحم ڪر يا رسول الله راحم تون رسي ڪر عنايت احمدا سڻ هن بندي جي بي ڪسي. آن گهڻو ڪرتان ڪچو آهيان اٻوجهو آرسي. اغثني يا سيدا رس يا نبي خير البشر غور ڪر غمگين جو اي نور نافع نامور. سڄي رات روئيندو رهيو، دانهون ڪندو رهيو، دروازو بند آ، منهن مديني ڏي آ. دل سي جو بات نڪلتي هي اثر رکتي. ٿي هي، دل مان جيڪا دانهن نڪرندي آ سا اثر ڪندي آ. هن غريب جون دانهون قبول پئجي ويون. آڌي رات کان پوء هن جو گهر روشن ٿي ويو. اڃا جو نهاري ته رسول الله سامهون بيٺا. سڀئي چئو سبحان الله. حبيبن فرمايو ڇا ٿو چوين؟ چي قبلا بس منهنجي غلطي معاف ٿئي. پاڻ فرمايو تو غلطي تو وڏي ڪئي آ. ڏوهه وڏو ڪيو ٿي. شڪاري ٿي ڪري تون سيد سڏايو آ. غلطي وڏي ڪئي ٿي. پر مان محمد جي دامن ڪشادي آ، جيڪو منهنجي دامن ۾ ايندو آ تنهن کي ڍڪي ڇڏيندو آهيان. هاڻ تون گهٻراء نه، ڳڻتي نه ڪر. مون کي سڏيو ٿي، فريادون ڪيون ٿي. هي منهنجي ڪلهن جي چادر توکي ڏيانء ٿو. اها صبح جو ويڙهي بسم الله ڪري. ڪڻاهي ۾ لنگهي پئجان، انشاء الله تعاليٰ هن منهنجي چادر جي صدقي تنهنجو وار کي به تئو ڪونه ايندو. سڀئي چئو سبحان الله. تسلي ٿي وئي، حبيب هن کي نوازيو، ديدار ڪرايو، سرڪار سرڪار آ سائين. فرياد امتي جو ڪري حال زار ڪي، ممڪن نهين ڪه خير البشر ڪو خبر نه هو. امتي سڏ ڪري ۽ نبي نه ٻڌي اهو ٿي نه ٿو سگهي پيو. امتي جو ڪم آ سڏ ڪرڻ ورنائڻ ڪم منهنجي مديني واري جو. صبح ٿيو تڙ بڙ ڪري ڪپڙا مٽائي اها چادر بسم الله ڪري ويڙهي ميدان ۾ ڪاهي پيو. بادشاهه ڏٺو ته بڻا هي ڪاهي آيو آ ڀڄي وڃي ها لڪي وڃي ها. مون وارو وزير جو دماغ خراب آ. گهر مند اچ ها بسم الله ڪري گهران ٿو. ائين ٽپو اندر ڏنئي. چي ڏيو مون کي ڪو ٿانء ته مٿي تي پاڻي وانگر تيل لاهيان. اندر جو ويو ته هو جيڪو ٽٽل تتل تيل هو ٽسڪيو پئي. انهي حبيب جي چادر جي برڪت سان برف کان وڌيڪ ٿڌو ٿي ويو. ڪجهه نه ٿيس ٻاهر نڪتو. بادشاهه کي ڄاڻ ته بس. وزير ڏي نهاريندي نڀاڳا ڏٺي. وزير چيو سائين منهنجي ڳالهه سچي آ. سيد ناهي شڪاري آ. چي پوء هي امتحان؟ چيائين نه مديني واري کي سڏيو آ. هن کي سهڻي رسول الله ڍڪيو آ. هن سان مهرباني ڪئي آ محبوب پڪ ڪرائينس، واعدو وٺينس، گناهه بخشينس. بادشاهه چيو بابا توکي گناهه معاف آ ڳالهه سچي ڪر. چيسين ڳالهه سچي آ ته پوء تو وارو وزير سچو آ. مان شڪاري ضرور آهيان پر مون تي مديني واري ڪرم ڪيو آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. حبيب پنهنجي غلامن کي نوازيندو آ. حبيب پنهنجي غلامن تي مهرباني ڪندو آ. پر منهنجا دوست علم هجي، عالم هجي، جيڪڏهن علم آ ۽ علم وارو آ ته پوء ان جي به ڀلي ڳالهه آ. هاڻي ڳالهه.